بله تماشاوان هجال سر مجاری از برای خو بدم میوان خوا چالاکوان دارا حسری دباش برز دست پی که ده روشا کامپین شهبایر کامپین در بدن عفنی چاوایه افزارو کن کوتین رواندن جبو چه تین رواندن دنباش که کوشتر او جمیوان تر تماشاوان تر جی جاره یکی هیوینا روزا که او کسی می در بدر بونی جعفرینی کاربن وگرن معسكرات پیاده ام کارن بجنی اجباری و وگرن سر هر دو واری خواه پیاده وک پارتیک لشکری اجدما گونوده چی بوی خیانی روزا ایروژی اگرم بنیرن دیروکاوی بردوام بویا الرواندن زاروکا اوی گو الخوار 18 سالیه بن افجی نه سیاستک نویا نش پیاده را و نش پککرجی اف سیاستک بردوامه اگر اورم سر نواروکا پرساتا روشا خلکی عفرینی الكامبا دا اوی دواری گوناو لیکرنی شهبا خلک الویدا امکارم بیجن د گرتیگه کده يعني سجنه كده او سجنه دوروبري وي حمي هاتنا لغم كرنا وبلكي هر کسی که گو بخوازه بر و حلبه هره یان بریا که ده هره یان سنوره که در باز که او سنوری گو او ناخوازنه او خلکه جی در باز به بومبد واندتین تقواندن و اب چند جارنجی و سبسری خلکه ده مابون اول خلکی الوی داره جاره یکی او خزمت جپیه داره وكو جو او دبيجن بنجها فلسفه وانده هي جو كرد الدرفي واري خوبا ابتنا خوجي برخدانك جبر ولي جي نافلي كرن مخيمات برخداني بيدا اگر او ملت الويداري نبا بيدا هبوناوي الويداري چه معناك جيرنا مينا هبوناوي خلكي وي فقيري الويداري بخدمت گزاري بيگو خلق بشه دبستانه که یان بیگو چارن ویزه که جوی خلکی را دیار با او دبنن نیچی را که گلکی سانه دست پیاده و جبرگو ادامه گو پیاده و حوالبند دوانا ویده تکر جیده کم حوالبند دوانا هر کسی گو بجدارد وی شتی دایی گو جیر بجن ریوه بریا خوصر همی حوالبندن و همی جی شریکت دمی گوتیل جم خورده که یان کشکک 13 یا 14 سالی بشعارات امی رزگار بکن و امی عفرینی وگرین و امی وصال بکن و دجمن وصال ما کریه و وصال ما کریه بوان شعاراتا خوینا خلکی گرمه خلک جواری خو حز دکه وی حز کرنی او بر خودک شینن وی زاروکی وی مالباتی گوی ببن بری وی بدن چپرنا شره نه چپرکا نجبو رزگار کرنا عفرینیه و نجبو مافکی کردیه وبلكي او حالتي انا وبحثي كرني حفت حالات من حشت حالات ايجو هاتني ديار كرنا يجو دركتني لسر راغهاندني قالوا او معسكرات البياده يان مالت قل ايجو تشي كرني تايبتش بوزارو كارج حلبه ده بس حلبه ده ام دو جهه سي جهه امان نازدك برز دارا جبري اف حفت نافن كوهاتنا بلغا كرن لغور شوباندن و جدارن كوجواراتين لوی داره رجای یانجی هجمارا کسین که هاتن رواندن چنده؟ ابدها هنه ابدها اکان مشترک بیجم هنه ابتنی جا او کسی گوش شهبای هاتنی رواندن او کسی گوش نیو حلب شیخ مسعود بخوشی تین رواندن یعنی بری ویم اما ما دو هیواده حديقة هي بيجن حديقة أشرفية الوي داري هناك حوالبند پیاده یان امکار بیشن حوالبند دوان اندام دوان کچ دهاتن الوداره بدو خورتا دکتن بلگنامه وان جوان دستاندن ناوی وان الجم خاطو مار دکرن بشتی وی دروجا دهاتن عینی او کسا دگرتن دگوتا بری ویب دروجا تا امزا کریه دگوتی تفما ببی فلازمه تواری تفما ببی چند کس ولی هاتن رواندن لگل کی بداخبه خدا نیوان باو دی نویرن بحثی بکن جبرگو او دبن تهدید وان دنن اما دو حالت باشه برش دارا جبو کدر تینا شاندن جبو کجان کامپین لشکری ین پیده تینا شاندن جاره یکی اول حلبه تین قوم کرن بله الشيخ مقصود حلبه بشتي وي
دچن کوبانی حلبه وان برا کوبانی دبن وش کوبانی وان دینن حسکی والقامش له مالن هنا مالن قرتينا يعني او مالنا كس نكار در باس وان با وبتني زاروك تيدا هنا وبري في اديسا جي از تكز بكم بهيف ونيفاكي از بخوجي من حالتك شوباند بخلال دروجادا بس بماوي دروجادا زاروك شازده سالي بو اش حلبي قاندن قامش له باوي زاروك خاقاند آلدر خليل بخواه شخصي آلدر تتكاري نافش مرة ببيجي يان لسر قاندت ناف هنكي خدي وان قبولناك زاني جبر قد بالتهديد وان دنا بن رحمة وان دنا بله بريس بردوان با بشتي وي خوغاندي آلدر خليل بخوجي اثبات الجمن هيا بله الجمن اثبات افيني آلدر خليل دي بيجات تمام امي مسألة علاج بكن كأم بنير وبافي زاروك فدقرين حلبي بشتي وي بحفتيه كي ده رجع حطاني جو زاروك فقراندن اجا انا مصير زاروك شيا اجي نظانم از بجم بلكي فقراندن او زاروك ليه آرمان جمل ویده از خواستم بس باله بکشیم سر تشتکی دی اف کسی گوتینا آشکره کرن اویانا امان نازک کن لیه گوتین رواندن چش عفرینی با چش کوانی با چش قامشلو با و درن دیگه قندیلی اف حالتک دیه ایجا کس نوی را بحث فاجی بکن بله برز دارا وقام زانن کو در بدرین کل ناف کامپین شهبای دجین پرانی وان یانجی امکان بیش صدی نوت کسوکارین وان لطاخن شیخ مقصود هنا یانجی طاخن اشرفی کول حلبه چما پید ناهلن ام بیشن کول عفرین دبیشن بن پیکرن بردوامن یانجی او نکان وگن عفرینه چما پید ری جوانا وناک داکو بری خو بدن طاخن کردی یین کو به شیخ مقصود اشرفی تناس کرن و جراوشا در بدریج کامپان رزگار ببن دەستپێکی دا دەما گۆ شەڕێک لەسەر عفرینێ چێ بوویە ئەو شەڕێ هۆڤانە گۆ سەر عفرینێ دەهاتی پەیەدە بخۆژی شەریک بوو لە دەرخستنا خەلکێ جارێیەکێ نەدیشتن گۆ خەلک عفرین دەرکەفە لە داوی خەلک حەمی تا عفرینێدا بێژن سجن کردن تەنێ ڕێیەک ڤەکردن ji ber گۆ ئەو بکەین دەڤەرێ شەهبایە بله دەڤەرێ شەهبادا یعنی سەر لەوێ گۆ مەسئولێت پەیەدە بخوجي دبيجن ومسؤولية بكاكاجي بحثي دكان جو اجرنا او بنا رجيما اسد جدودة كتبوا لرجيما اسد خويا كر جوانرا جو او بتني كاغتك وقت دمكينا وقتنا بس شغلي خبان ماشي يعني بس جبر ويبو جو دفرا اسد او دفرا كردي نبا اوجي دفرا شورشگيري الدجي بشار اسد وحكم اسد بقى. هر وقتك و هر زمانك ده تكيجان تكاري كيجان خلقي استغلال بكي او خلقي جو حميد اشتيخو خسار كريا يعني او خلقي يقول دربدريه او خلقي يقول بني چادره كده او گنجي جو 14 15 18 و 20 سالج دم يقول دبينا 14 20 ساوي ندياره تشتك امیدیا ویده نمایه نه نان هيا نه آف هيا نه تشتكي دي هيا وبتني نه نان و آوه خلق جيان خبر دوام دگه يعني برز دارا افتي وطاي كو كوم كرنا دربدران عفرين لنافا كامبين شهباي ده بلان كري بو مخطط جيرات بوداين بله بري في صالة كده جي ديسا من نفس افيكو انا تفرموي من نفس افغوتنا تم جارق بري في بصال ونيفا كيجي اف بلان كري بو اگر نه پلان کری با و اگر نه خواستن تغییر دیموگرافی ده عفرین چی ببه 100,000 200,000 کسی مدوان کامپا ده هیا همه بلا به هفدور حمی برای خوبت نعفرینه یعنی حمی برای خوبت نحلبه اگر علاقات پیاده برجیم را خوشه و نهیشتی رجیم بکف خواره شما رجیم ریونا کش بیشوانه دگو او در باسی حلبه ببین اجبرگو اگر او در باسی حلبه ببین بکف حیاتک مدنی ده پیاده هر و پککا دایکا وان خلکی نیچیرا وان او خلکی گو بیچاره او خلکی گو ضعیف کتیه او خلکی گو چه امید پیشاوان نمانه و جوی باشتر تنه گو کسک ناف کامپکی دبا کامپکی گو به هاوین شوات جهنم و زستانی جی آبد بنتر در باز دبا
gelek ji xortê me باشه yek û diwan برز kampanda دارا ام دخوازن به هنکی بهرگولی تو بحثا روشا دربدران لناوا کامپین شهبای بکی روشا مروی روشا تندرستی روشا خدمت گزاری چه جواراتینا پیشکش کرن چاوا جیانا خوا یا روزانه درباز دکن دناوا کامپانده jiyana rojana xelkê ez qadim ji te re kurtî bêjim wisa ye yani sibêt radibî nîva çadirekê de yî ama tenê çavê xwe vedîkî ka çadir û kanî berî vê 2 sala ez mala xwe de û kerameta xwe bûm demê got nû çavê xwe vedîkî dunya pêşa te rej dibe ne karek heye tu bikî ne şixulek heye tê bikî ne tu karî ji we sinûrê got wan danî û pişt dewrûberê wî sinûrî teman dîsa jî ez ê bêjim bombekirîne tu nekarî ji vî sinûrî derkevî navê xwe kamp e navê xwe tu li wê de rast e lê ew bendeke sijneke li we derê tu di nav de timênî îca ji ber ku tu ji vê de derkevî tê li her çarekê bigerî çare îca çi ne li wê de yan tê berê xwe bidî Kobaniyê û berê xwe bidî devera Cezîrê yan û demê ku tu berê xwe bidî wê de jî mane lazim e tu leşkerek bî yan tê keçika xwe bişînî YPG yan tê kurê xwe bişînî YPG yan bixwe tê mecbûr jî bibî demê ku resmeka ojelên dana desta û ku derkeve temam tê derkevî ji ber ku çare li cem te nîne ya dî باشه برز gelek ji دارا xortê me ez dixwazim vê yekê bes bînim ziman gelekî giring bû بله de aliyekê dî de gelek ji xortê me Kurd nizam ticare eger kesî behsê kiribe li ser xandinê gelek ji wana tev leşkerê îranî bûn ya milîşiyatê îranî bûn û milîşiyatê Hizbullahê Lubnanî ji ber ku hewiyekê didin wana ew hewiyek kare pê derbasî Helebê jî be û kare derbasî cihêdî jî bibe yani ew bûn leşker li cem Hizbullah û li cem Îranê ji ber ku karibin xwe ji wê rewşê hêdî xilas kirin rewşa tendurustî ez karim ji te re bêjim ew nexweşiyê ku belav باشه برز دارا لسر به خالی هم خواهد راستن برز دارا او خورد یکو تا بحث کری چاوا تفلی میلیسین ایران دبن و بس تا یکو نبلو زهرای دمینن وکم زان کو هر دو باجاروک شیعینه و يعني بيجن هفسينورن بكامبين شهبايرة ji ber ku hevsinûrin tikarî bi aşkere û bi çavê xwe jî bibînî ev rêbenda milîsiyayên Îranê û ya Hizbullah û ev ya rejîma Sûriyê ye û ev jî ya YPG û YPC û êdî ye gelekî bi sanahî tikarî herî xwe bigînî wana gelekî sanaha karî herî xwe bigînî wana ez dixwazim te war bibim bileva ser çava te war digirin ji ser nabêjin na ew jî xwe kes nadixwazin ji xwe re bikin leşker بله yani ev penaberê me ku li widerê bûne nîçîreke ji her kesekî re her yek û bi aliyekê ve bi çarenivîsa wan dilîze yek ji xwe re dişîne belkî cebhatê Idlibê yek jî dişîne cebhatê ê ku dibêjin dijî Daişê yeka her çendî gotin Daişî nemaye lê xeyanî roja îroj dibêjin wellahî şehîd el beramber çalakiyê dimel dijî Daişê duhê muhareza Sûrî yan bêjin fesailê Sûrî nîzîka çel pêncî kesî ji ew kesên leşkerê Sûrî kuştibûn ê rejîma Sûrî ca mirov dilê destê xwe ser dilê xwe datî ne belkî du rojê dî yan sibe yan du sibe çend cenazeyê Kurda werin bêjin wellahî ev di şerekî de yan di filanekî de şehîd ketine ca peyedin nabêje kîjan şerê şehîd ketine بله li vê de tiştekî dî heye gelekî giring e eger hûn çavê xwe bidinê demê ku PKK yan PYD ev mavê 3-4 sala bûye demê ku navê şehîda radigîne eger bes şubhet û şekek li ser yekî hebe li dem û çavê wî de ku biçûk e yan xwar 18 saliyê de ye nanivîsin mawlîdê wî kengî ye bes nivîsin kengî bûye endama û kengî şehîd ketiye başa kengî ji dayîk bûye ev wê zanyarê vedişêrin ji ber ku piraniyê ew kesê ku şehîd dikevin zarokê biçûk in hîn xibret bi wan re nîne û xibreta eskerî bi wan re nîne ew nikarin wî şerê bikin ew têne revandin li çepera ji ber ku bes ku şehîd ketin li muqabilê wênê PKK pera bistîne
بله برز دارا اگر ام براوردیه که بکن یا جی مقارنه که بکن در نافبرا روشا در بدرین عفرینه و بن پیکنین کو در حق کسین کل عفرینه مانه بکن براوردی چاوا تینا نرخاندن أنا أجر أم بخوزن وقت فرمويا براوردية كي بكن أو كسي قد هندر مخيم دا جياني دكا أول ويدا سجنكم سنور دارة أو تين شيركيرون روج بروجي وجيتي استاندن زارو كدوينة كش كدوينة جيتي ناستاندن رفاندن إيرو إيكو العفريني ديسات سجنكا قلكي مصدنا إيجا هر دوجي يقول عفريني ويقول المخيمات الشهبائي ويديجي تدبيجي قي هر دويا توصية هفدوك يا هر دوجي جبو يك آرمانجي دخبتن يك الويدا خلقي درايفين جبرگو بري لشكري ناچار بو بخواد بجن ناچار بو وبخواجي دشن دقرن يعني الويدا بني ركا حجتك وصا سفكا بله خلقي قرتن جبرگو بري تعامل بإدارة بهيدرة كريا ما إدارة جبي بيتر نبو از تعامل بكيرا بكم يگو هاتني هيرو عفريني وان ندزيا كيشت نبن بيكرنا كيشتن نا رفاندنا خلقي هيشتن وبلكي جد صلا بحطاني روجا إيروجي بصدا خلق رفاندنا جبرگو بس پرجوان مستين هما دوهي دیسان دست پیکرمون نزدیکا 15-20 کسی دی هاتنا گرتن بلی یا اف کسانا بخواه بری هاتمون گرتن و پردان و هاتم بردان ایجا جاره کدی هاتم گرتن اگر ام براوردی بکن الفيدا ام چقاسي بيجن نبيجن مخيمات الشهداء ناب نوارمه ناب عفرين جمرة هر ظالمك السر عرض كردستاني را در باصف با بلكي بصدي صالاجي مابا بلكي بينجي صالاجي مابا لي تشتكي هري جرنج هابو الفيدا قملات السرعة خب مينا شو ولات نافيوان نولاتن اگر ملتي وين السرعة ويبا ايوان ديما بعفريني هران الروج بروش بلكي بنامالا نجي العفريني يعني ليه چقاسي اف ظلم چه دبا چقاسي اف تعداد چه دبا چقاسي جريمت چه دبا وچقاسي خلقيتين دخل العفريني ده لي ديسا يه كرد السر عرض خو او خدان عرض خويا برز دارا پروسایا گوهرتنا دموغرافی چاوا ته جیب جی کرن پروسا گوهرتنا ديموغرافي ككم بله گلک گند می عفرینه اوه گو بحنجتا گو اندامت پیاده بون یعنی دانستانی وان پیاده ره بون یعنی اوه دی بون دست سر مالد وان هاتنا دانین جه کردا کسنی عرب هاتنا دانینه ایجا گلک گند مهنه نسبت عرب و نسبت کردا جی بهتر بویه بلکی گلک گند هنه از نابجم حمی گند گلک گند بله از پروسه حتانی گو مرابکه گو بر باویجه لازم خلقي تهبه دمي جو خلقي تهبه او جو جويدا نوتي يعني اي جو هاتيجي او نكار روجتي برحتي خوكجي جبر جوزانا وي ظلم كده وي تعدى كده وي مالا تستانية كيشان روجبات طول خلي ذكي ليه اگر ملتي تنبو تهاري كاري ديكي و بروجا جوهرتنا ديموغرافي ده يعني ام بينا واري عملي ده پیاده شريك ايرود جوهرتنا ديموغرافي العفريني ده دمي جو شرك نظر وانو اف كتائب الاسلامية العفريني ده تشي ده قذيفه پیاده يان صاروخ پیاده لين دكافنا نيفا باجير باشا نيفا باجير تخازي خلق جاركا دي بكي خلق عفريني بيلا يانجي اف تقين جو تشي ده تقين قلك تقين هنا بدستي وان جروب تشكدار الاسلامي تشي ده لي پیاده دخدم لي خودها بله بريج على قوانين خو أفيدي ده قالوا الفيدا برس أفا كا أو خالقون حردو دقينا هفدت شي الفدري قال لك مروف ناتشا مروف زانبا خالق تنها أو حردو جي بجدار انتدا جو كوش كرنا خلقي كردج عفرين جبرجو عفرين دماغو بيده هبوي ودماغو رجيم سوري دجي هبوي نسبة كرد العفرين ده أذكر مشترى بيجم حتى صدي نود وحشت بون بله برز دارا دوی چواره کرن حتی کو کردین رسن در بدرین کول کامپین شهبای وگرن سرمال و ملکین خواه لحرم عفرینه
جلویدا وەکو ئەیگو تێ خواستن چ تەفگەرە ما سیاسی کوردی بە طبعا جگەش پێدا چونکە پێدا نە تەفگەرێک سیاسی کوردیە برایەم بەیانی ئەو نە کوردن و نە تەفگەرێک سیاسی کوردیە تەفگەرە سیاسیە کوردی ئێدی بە مەقراوە من بدەرێ گوتنێ بێژمە ئەنە کەسە سیاست نە ئەوە گو مرۆڤ شەرمێژێ بکە سیاست وتە سیاست مەداری خەتەنی کژان ڕادەیە کاری تەسیرێک سەر عەردێ بکی و دوێ خەلکی vegeri berî vê çend rojan mamosta Mustafa Osî bar dibêjim ragihand got em bi îtilafê re giştine rêkeftinekê got Kurdê me yê resan vegerine warê xwe çi li Efrînê û çi li Serêkaniyê û çi li Girêspî be em destê wî digirin û destê wî dijînin jî ew yek e eger tu karî çi bikî îro berî sibe de ev ji te tê xwastin wek wacibek netewî wek Kurdek û wek laşeyekî Kurdî tu dibêjî ez Encumena Niştimaniya Kurdî me temam ev ji te tê xwastin ev ya yekê ya dudiyê ciga ji yani ev rêkeftin bixwe îmzekirina vê rêkeftinê bixwe dampêdanek bû got guhartina demografî tê kirin got zulmek heye got xelkin Kurd hene ji deverê wan derketine lazima vegerin ev gavek gelekî îcabî bû lê îca li tenfîzê jî dimîne yani ka were warê bica anînê yan na ya duduyê tê xwastin tevgera siyasiya Kurdî tev ew kesê got ser bixwe wek merciyetek ji wan re hebe Türkare bi aşkere dan û stanê bikin bi aşkere peyda hetanî roja îro hazir e û ew dibêje em hazirin Türkare rûnin baş e aliyê dî Kurdî çima ew ne hazirin rûnin hûn jî rûnin eger hûn karibin xelkê me vegerîne ser erdê wan mala we ava û saeta we xweş yani ev îro qazanceka netewî ye demê got xelk vegere ser erdê peyama te gihîşt birêz çalakvan Dara Husarî gelek spas li ser agahiyên te û beşdarbûna te